waxaa dareemwaa adima dareem kartid walaa waxaa dareemwayaa mashaacir shucuur ah inta lagu soo koobi karin ma yaqaano meel iska celin kara ma joogo ma fahante waa ku jeclahay السلام عليكم ورحمة الله وبركاته سكونا خطونا اكسان قاس هل كانك داونيسون واميري عبد الله ويلكم باك تنا دب فيديو وحرجينا وميرو باجكتين وكو عفمات قبتين الحمد لله اني جيني سنوك اللي انت ادي هذا دب كو عفمات قوى اسحابتي دب قرح دب بدن لشرفت له شرفت له يس افكر نمو ويدي دلالو يا واس بكوس وحا مرصدي كان مرصدي بكوس دبك افكار دحوغا تحتع هينو فرورتي دب ah ya hadal in ku daalin yes waxa u socnaa 70k subscribers yani mar 70 kaliya waxa raa 70 80 90 100k subscribers ina u dubaldo adi ya dow ma sitii wani jeclahay asxaabteeda quruxda badan la yes waxa u jeedin garbsaarkayga ii ween waxa kale u jeedin waxa kor saaranahay sariirteeda korkeeda laan dheer nimo sariirteeda korkeeda cawad muuqaalka dhex duwaya si ku dhahay ay u qaado yes waxa raba ina brink samee brinkigaas yaa lagu sameyn doonaa kin xayta meeqa saac ay tahay mkasaysiin horta meeqa saac ay tahay meeqa saac ay tahay sa uga jeedin shan saac iyo wax la jiray ay tahay maxay u kalif saacada inaan soo fadhiisto oo ahayd a brain ku sameyn way igaga tagtayna horta cidda inaan brain ku sameyn way iga egtay taageeraha cidda waa idinkala la gelinaa reer maari cabdalla idinkana ku faraxa ku dhaha brinkiga dho okay waxaana cidda rajeyna inaa helo dadan tiktok life emailas wareego ya laakin waa rajeyna inaa helo call prank hayta king hayta ha qosley soo fikirna anay reer qoslaamta qosley fikirna hayl maamin channel subscribe 100 kun oo garsi okay عيطه سيت يا ابو في عنا حال ده كورا الحمد لله فان معاك ما شاء الله هي فراق ما يسا وحرنا بلا دربي ما يفرح فيديو اسمير واقع فير با في وحاجة غير من كل هاد اللي كده وقت ما يسا يا عيال سبحان الله ايه دادك راح بحنو ارن ارن قاسة روينو كوش ايه ايه اوكي نيو ايه دو هرت هذا لا اسو ريحة وين فانتي مالمان انو اكالح شون ايه صح معاونا marka horta meela ka bilaabo walaa sanaa ceedo walaalkii ahayd inuu inaa hadda bayaan walaalka ay khaasan ii sheeg ceedo ogahay laakin xogaa hadalku soo afku ugu soo baxo xogaa adeeg inuu bay bax wax khaasan sheeg karaa hada soo gaarsiin ay sheeg kartaa maanu inuu hadda ruus waxa ku sheegay miyo horto ani ewel waxaan waa iska qarsan jiray inaa banaag soo dhigana niideem ku jiri jirin mana ku dhiirin laheen laakiin maalmahan waxaa waaye mashaacir aad dhankaada aa ka dareemaa xumaan maa ku qura wanaag niyo aado horta labadaa maalin waa isku babadneen oo waxba isla sameyneyna filin iyo barnaamij iyo waxba isla wadnay filinka ka horne dareena ku qawm faanta may kii kale ha marka waa iska qarsan jiri laakiin maalmahan maadaama zaad isku naqan wixii waa qarin waaye
اي دو اير وحاجة كاسي حوايو سجاشنك صور كاس شاشة التليفون حتى هو يسارية سيكو تصرفات واي تصرفات محارفات كده يا ابو ولا شيء مكنتش علان كلمه الله هذا الكاي ودي جسد بسم الله الرحمن الرحيم هذا الكاي وعاشي يا ابو العالي يو واو ولا التني ما دي او دنك لا اسكرك تكلي ابي خوفك ما انت مركا ولا التني ما كبرني سادر او بلا كجعله انا خوفك ما ينكرن لا تبعتوا امانه أبو لبات ما هن أيد واحد ريم وأيد مدريم كرتت والله واحد ريم ويا مشاعر شعور أنت لو سو كوي كريم ما إنه قاني جعل ما قدر ولا لا محا ولا لو سكو سكو أب من هين مو بدو مش كو أب ترسن ولا يعني سكو يسكو سكو يسكو أب مني لكن ده تو شل ولا التين مش كسورة سبي ولا التين ما كل سمينة يا ما أنا إلا هذا ما أتري ما بيجي رجل بيجي تمتاعي أنا أنيو بحالي أبنا أرنت أنا جعل كي عيد أبو هاد فيري أني ميل أسكا علين كرم جو مفانتي ووك جعلا إنتان كدي من واحد مقرين كري ولا لو مركا إتور لهذا إتور لهذا عيد دو إيو إتور لهذا لواتذان إيجا رحبح لهذا ووكو كلغا ما إيجا لهذا مسي ما عندي واتم كاي رحبح لهذا أكين ما انت تتو وحسل سوء وني ما انت وحسل سوء عشي انا ما انت نجعل انا يعني لايك عندي سبرايس يقول نخلو سوء ما انت خب هذا ولا لك يعني سوء جعل لا لا هذا الكلام اوكي شال ولا لا يعني سبات حتى كنت على هذا وحبين ميا معا ولا التني ما دي ودنك لو اسكروك تلي واي يا حد ولا التني ميا كل جرت معنا يا ابي هذه هاد فيري ولي ولا التني ماذا يعني مقرومة صع من جرت أو مركز تجوك تواي تنو وسكر لي نيو عدو حنوك أدريم ويو هرت أدوي لي جواح مجعلات عد حنوك جعل كولي يا مسوا أرك تورت عد والسو عكا أبو مركا أنا حنوك أسه أدريم ويا مركا ما هاي لي لا تعد بلا باي نو ما انت ولا شيء ثاني انا ما انت نو شل ولا شيء ثاني اكيد عرفت انا هان لاي واي هو عليك ترى والله انا اقول انه قصه ما انت قال كده انا ما في نو انا شو شوت بكوز خوف ما انت ولا كده انا جاي نقول سمين كل باك حشون يا ميا انا شوت كي حتى او ما يعني هذا ما انت ولا لا انا حش مد ريسبكت وحاول بان اي دعسو لكن ما انت هاي تل عاشكو ايه ذين اما ديسي ما انت جعل نو انا ما مش مين كري لاك تتكلم بو لاك انا تيدا كان داسا قف شرع ولا لك ديتي ما انت جعل مك اخمال قرتت باي باي فول حمو دي مو دي كري او اي دو هدا سوري هرت برينك يو كوسمينا ايدو برينك تاعدن قليل دريبو يا كالي لا لا الا الله فارو مو دي مو دي كري الله عاد انت اتكا قفا ورالك ديك تجعل ولا سمي كر كلا فارو مو دي مو دي كري دو انت اتكا رك عايز تاني تو كنت جنا حاور ددي أورت بحالة وابي الناس بسينكو هذا تن أورت سوك أورت تن برينكي أورت تأصحاب تو أوصون قني أنا بدعبكو هستو أعد هاد تن برينكو وكش على تأكلي لا أورم سامع ديلت سامع ديلت بحالة وأنا بي وابي يا أبي بوكا في الليل بساعة بسم الله الرحمن الرحيم والله كيف أصعبت مع ليه التمبرينك ليه ده هلا هو عيد وكتو على دين ولا لا أنا حقيقة بس ميكري يقولك تي أصعبت وسلامة عليك والله بلا تلم في الليل لكن طبعا يقول على قاعدة بسلو وصعوني عادنا تقوي ما تقيلنا معنا ما خيلنا لك أنا لك إنا وكتو على هو هذا مركز
يعني ولا شيء، مر والله جعلاي مر والله جعلاي يعني باكو جعلاي والناس باكو جعلان فين ولا شيء مركة عيد سوري تمرينك هاد مركة أنا برينك تا مسير مسير نحتن نحتن دريمة موي أوك سلام عمر أي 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 عنو كيف حكى قدك طي ولا شياتي ولا شياتي ولا شياتي يا ولا ترمس جلاك رمال الله يس جايس وحارب عدا انت كجشت هرتك استوى كركري وعش ده ماري عوض مصوب على طي حتى ما لو صو صعدها سأعمل عدوك شعلة ماريا نو نيجا في لنا يعني ما ايه يقفل لنا يعني ايغو بدن اسك لي اسمع دلني رد ان ما يقفل لنا يعني ناس صدايو مركا وما سندين الا مقالك الا انت هدا سو غارتي دونت فورجيت تناك نا سبسكرايب لايك شير اند كومنت نو سارتو عادي اسحبتي سن واكرا الجلينينا انت راك كشنه وان لوف مقالك مقال حق انت كل مين انه ماري عبد الله واحد انك تيجي اساس اي وان لوف نبت كبير